من الله عز وجل على المؤمنين يوم حنين بعد أن زلت الأقدام وارتلت الصفوف وضاقت بالروح النفوس، جاء الثبات والطمأنينة والهدوء والسكينة من الله عز وجل والمشركين. وانصر عبادة الموحدين، اللهم أدم على بلاد الحرمين أمنها وإيمانها وعزها ورخاءها يا رب العالمين. اللهم آمنا بأوطاننا وأصلح أئمتنا وولاة أمورنا، اللهم وفق لأمرنا خادم الحرمين شيخي سلمان بن عبد العزيز لما تحب وترضى، وخذ بنصيحته حق علينا في جنات النعيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. আসসালামু আলাইকুম বন্ধুরা, জুম্মা মুবারক। এটা হলো সৌদির আল খারিজ দুবাইয়ের সবচেয়ে বড় জামে মসজিদ, জুম্মা মসজিদ। এটা আপনারা লাইক করবেন, শেয়ার করবেন, সাবস্ক্রাইব করবেন। আসসালামু আলাইকুম।